میرے کل ہرے نا، اڄ ولا اوہے ہر ڳئے، ولا انہاں تے چاہ پے ڳئی ہے۔ بس، بس، بس۔ دیکھو، میں کہ توں ٹینشن نہ گھن، شاورمے تاں کھاݨ نال چاہ دی بݨے نے۔ ہاں شیرو، کیا خوشی ہے تیری؟ استاد، میں ٻہوں خوش ہاں۔ ہاں۔ اساں کل شاورمے جتیے، اڄ چاہ جتیے، سمجھ تو میں، ٹھیک ہے نا؟ سینہ جو ایویں نہیں گائے ہو۔ ماتم کریندا ہئی۔ سینہ ماتم۔ اوئے ہوئے ہوئے۔ تساں وݙے وݙے چیلنج ݙٹھے ہوسن، وݙیاں وݙیاں گیماں ݙٹھیاں ہوسن۔ جیڑھی گیم اڄ تہاکوں میں ݙکھیندا پیا نا، تہاݙی عقل حیران تھی ویسی۔ اے ہݨ ݙیکھو، اے ڳلی ہے پئی، ہک ڳلی اے ویندی پئی، ہک اے ویندی پئی ہے، ہک اے ویندی پئی ہے۔ تے اتھاں میݙے سارے یار ٻیٹھن لوڈو کھیݙدے۔ اے کیڑھی مجبوری ہے پئی جیڑھی انہاں کوں سڑک تے گھنی ہے لوڈو کھیݙݨ واسطے؟ دوستو، کیویں لڳدے کھڑے ہن؟ ہݨ میں کروڑ ونڄݨا ہے، میکوں اے سمجھ نہیں آندی کہ انہاں چوں میں کیڑھا چا کے ونڄاں، اے چا کے ونڄاں یا اے چا کے ونڄاں۔ اے چا کے ڳیا تاں ہک موٹر سائیکل تے ترے چار بندے تاں لازمی ٻہندے رہنے۔ تے اے حالے ٹوٹل چلے 51 کلومیٹر، تے ایندی حالے رننگ پوری کونی تھئی، تاں وجہ توں اڄ میں اے چا کے ویساں۔ جس ٹائم ایندی رننگ پوری تھی ویسی، ولا ایکوں منڈیسوں تے ایکوں منڈیسوں۔ میرے کوں ستا ݙیکھو، پوری ݙیہاڑ اے ستا نہیں۔ اتھاں اتوں پکھا چلدا کھڑے، ٹھڈی ہوا تے چس اچ پئے۔ شیرو، ایندا ناں کیڑھا ہے؟ ہاں؟ ایندا ناں کیڑھا ہے؟ ناں بھلا ڳیا میکوں یار استاد۔ یاد کرنا یار۔ نہیں پتہ استاد یار۔ ایندا ناں ہے پیا رانجھا۔ رانجھا۔ رانجھا سݙݨے ایکوں، ٹھیک ہے۔ دوڑ دا افطاری ٹائم دا سین۔ ہݨ تاں یار فائنل کیتی کھڑے ہو تساں۔ ہاں، کم با نیڑے۔ کتنے ݙیہاڑاں دے وچ کمپلیٹ کیتا وے؟ ٹوٹل 4 ݙینہہ تاں میں اتھاں لایا، تے 4 ݙینہہ چ سارا کر چھوڑے۔ توں 4 ݙینہہ تے لائے، اساں 2 ݙینہہ تے سائیڈ تے لئی رہے ہیں۔ ہاں۔ چا منظور والے کم تے۔ اچھا۔ 2 ݙینہہ اساں اتھاں لڳے ڳئے۔ ہک ݙینہہ مستری صاحب دی چھٹی تے اساں او کھݙا کھڑے میرا۔ اے تاں ہک ݙینہہ دے وچ سارا وقت کر چھوڑے توں۔ اے ہک ݙینہہ یعنی کہ چھت پاتی ہے تے مُن شُن کلیئر تھیا ڳیا۔ کیا بات۔ اگر ایہدے پے جتھاں اے سارے ٻال میچ کھیݙدے کھڑے ہن، ایہا جگہ ہوندی ہے۔ تقریباً اس جگہ تے 14 توں 15 سال میچ کھیݙدے رہے، 14 توں 15 سال۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، ساݙے پے سارے یوٹیوب چینل جگہ دا منڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں تے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو میں اپݨے جیڑھا ساݙا مین گیٹ ہے ٻاہر آلا، اپݨے گیٹ دے سامݨے شروع کریندا پیاں کیونکہ ہر ویلے ہک ہی جگہ توں ویڈیو سٹارٹ نہیں کرݨی چاہیدی، لک چینج کر کے ویڈیو بݨاوݨی چاہیدی ہے۔ تیاری وغیرہ کیتی کھڑا، دھانتا دھوتا کھڑا تے ویندا پیا ہاں میں کتھاں بازار، لیکن بازار ونڄݨ توں پہلے جیڑھے ساݙے مستری دوست ہن پئے، او ساݙے واسطے کھڑے ہن۔ روزانہ او پچھدے ہن بھئی کتھاں ہی وے، کتھاں کونی وے، ملے نہیں وے۔ تاں انہاں کوں ملدے ہیں، مل کے ولا شیرو کوں ساݙا رانجھا کھڑے، مینز کہ ساݙی جیڑھی ٻلی ہے پئی پرشین، او اتھائیں کھڑی ہے۔ میں کہ توں ایکوں اپݨے کول تھوڑا جیہا کھڑا، گھر ایندا او پوری ݙیہاڑ گھر میں ستا رہیاں تے بس شودی نہ ڈسٹرب تھیندی رہی ہے۔ میں کوں تھوڑا جیہا دل بہل ونڄے۔ ولا اوکوں چینے او گھر کھڑیسوں تے ولا اساں لڳے ویسوں شہر۔ شہر ساݙے جیڑھے جیڑھے کم ہن پئے، او وی تہاکوں ݙکھیسوں۔ ویسوں درزی کوں سوٹ ݙیوݨے، باقی وی ݙو ترے چھوٹے موٹے کم ہن۔ اے انہاں کولوں جیڑھے اساں ڳئے ہاسے، تہاکوں یاد ہوسی کہ اے پلر جیڑھے ہن نا، اے ادھے ادھے اسرے کھڑے ہن۔ تے ہݨ جیڑھے میں واپس آئے 4 ݙینہاں دے وچ، اے پلر وی کمپلیٹ تھی ڳئے ہن، اتوں چھت وی پے ڳئے، سامݨے واش روم بݨ ڳئے، سارا کجھ کلیئر تھی ڳئے۔ ہݨ پرلی دیوار جیڑھی رہندی پئی ہے، اوکوں اے کمپلیٹ کریندے ودن۔ ونڄ کے ملدے ہیں، پچھدے ہیں کیا حال چال ہے، طبیعت صحت ٹھیک ہے، ساکوں یاد کیتا نے، کونی نے کیتا۔ اساں تے انہاں کوں بڑا یاد کریندے رہے، اتھاں انہاں دے شعر سݨن واسطے ساݙیاں اکھیں ترس ڳئیاں ہن۔ لوکاں دا شعر سݨن واسطے اکھیں ترس ڳئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ ملک سبطین۔ جناب۔ ذہنی مریض، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ توں ݙے حال۔ استاد مچھلا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، خیریت ہے؟ الحمدللہ، تساں سݨاؤ؟ کتھاں ڳئے بابے؟ بس اتھیں تہاݙی نگری دے وچ ہاسے، تساں ساکوں یاد تاں کیتا نہیں۔ اساں ساکوں یاد کیتا ہے۔ بندہ ڳئے بے سارا یار۔ ہائے۔ جن سارا ڳئے بے تیرا پچھا سے۔ اچھا۔ نہ، اسلام آباد ڳیا ہوئے۔ اسلام آباد؟ لاہور، لاہور۔ ڳیا تاں میں لاہور ہامی۔ لاہور، لاہور ڳیا ہوئے۔ اچھا، اچھا۔ باقی؟ باقی ٹھیک، توں ݙے حال۔ خیر خیریت ہے۔ فٹ ہے۔ او۔ تازی۔ امن سکون ہے۔ ہونڈا گھن ہے۔ ہونڈا گھن ہے۔ سستا گھن ہے، ہاں۔ اور ساݙے ونڄݨ تے فائدہ اگر سا مہنگا گھن کے آتا۔ کم شم دا سارا ٹوٹل کروا ڳیا۔ کیڑھی اتھوں گھدی؟ نہ استاد۔ ہاں۔ کیڑھی اتھوں گھدی ہے اساں؟ اچھا۔ 2 سال پہلے دی ہے۔ عید دی شاپنگ کیتی پیا، میں ولاگ ݙٹھی پیا۔ ہاں، عید دی شاپنگ کر رہے ہیں۔ اوں وچ گھن ہے؟ نہیں، ہاں۔ اے تے ݙسیندا کھڑے 2 سال پہلے دی ہے۔ پیندے گھٹ ودھ ہیں سواد کھیڑی۔ سݨا۔ ہاں۔ باقی؟ باقی امن ہے۔ صحت۔ زبردست۔ کم تاں یار فائنل کیتی کھڑے ہو تساں۔ ہاں، کم با نیڑے ہے۔ کتنے دیواراں دے وچ کمپلیٹ کیتا وے؟ ٹوٹل 4 ݙینہہ تاں میں اتھاں لایا، تے 4 ݙینہہ جے سارا کر چھوڑے۔ توں 4 ݙینہہ تے لائے، اساں 2 ݙینہہ تے سائیڈ تے لئی رہے ہیں۔ ہاں۔ چا منظور والے کم تے۔ اچھا۔ 2 ݙینہہ اساں اتھاں لڳے ڳئے۔ ہک ݙینہہ مستری صاحب دی چھٹی تے اساں او کھݙا کھݙے میرا۔ اے تاں ہک ݙینہہ دے وچ سارا وقت کر چھوڑے توں۔ اے ہک ݙینہہ یعنی کہ چھت پاتی ہے تے مُنڈھ شُنڈھ کلیئر تھیا ڳیا۔ کیا بات استاد۔ کل وت ہک ٻیا مزدور۔ یعنی تیکوں ٹھیکے گھنوا ݙیواں سب ہے۔ ٹھوس ملنگ ساݙا ہک وت اوکوں گھناسوں۔ ہاں۔ تے وت چھت مٹی چڑھیسوں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ چھت تے لیپا ݙیسوں۔ کوئی ہے شعر؟ شعر مچھلے کول آئی سُݨ یار۔ شعر نہیں میں نا، ساݙا یار دل نہیں کرا شعر پڑھݨ تے، جیڑھا ساکوں خامنہ ای صاحب دا غم لڳا کھڑے نا۔ کس دا؟ خامنہ ای صاحب دا، آیت اللہ خامنہ ای صاحب دا۔ ہاں، ہاں۔ انہاں دی شہادت تیکوں پتہ ساݙے واسطے۔ شہادت یار۔ سمجھ شیعہ قوم یتیم تھی ڳئی۔ بالکل ایویں ڳالھ ہے پئی۔ ساݙے واسطے بس مر کیا کروں یار، مسلمان ساتھ نہیں ݙیندے پئے۔ پاکستان نال تے کھڑا ہے، لیکن یار تیکوں پتہ ہے اڄ کل دا جیڑھا دور چلدا پئے نا، جی۔ او آہدے، شعر آہدے، شاعر آہدے کہ کوئی کتنا وی اچھا کیوں نہ ہووے، سب توں پہلے اپݨا فائدہ سوچیندے۔ ایویں ڳالھ ہے۔ او اوندے نال تھی ونڄے تے او والا اسرائیل آکھے کہ ایران توں بعد ساݙا نیکسٹ ٹارگٹ جیڑھا ہے او پاکستان ہے۔ پاکستان۔ وت او کیا کرے پاکستان؟ او تاں ڳالھ ہے نا، اگر سارے مسلمان اکٹھے تھی کے تے اسرائیل نال مقابلہ کرن تاں وت بݨسی۔ کلھا ایران کھڑے، او آہدے نہیں جیویں امام حسین کربلا وچ اکیلا ہئی نا۔ ایویں ڳالھ ہے۔ ایران اس دور دے وچ اونویں اکیلا کھڑے۔ اکیلا ہی پیا۔ اگر ایران نال پورے مسلم ممالک ساتھ ݙیون، اے کجھ وی نہیں کر سڳدے۔ وت انہاں دے آ کے کجھ نہیں کر سڳدا اسرائیل۔ کجھ وی نہیں۔ اتفاق دے وچ برکت، ایویں تے نہیں آکھیا ڳیا نا۔ ڳالھ ہے، اتفاق دے وچ برکت ہے، لیکن وت وی اللہ یار اساں دعا تاں کر سڳدے ہیں۔ ایویں ڳالھ ہے، دعا کریندے ہیں یار، 24 گھنٹے۔ ساکوں بڑا ارمان لڳا ہے۔ پچھلا انہاں دا وزیر اعظم صدر ایویں فوت تھیا، او وی شہید تھیا۔ تے اے وی ایویں شہید تھیا۔ لیکن 86 سال دی عمر وچ ساکوں ہک سبق ݙے ڳئن کہ کݙہیں غلامی قبول غلامی نہیں کرنی، ڈٹ ونڄݨا بس۔ مولا علی دے منݨ والا کݙہیں غلامی قبول نہ کرے۔ نہ کریسی۔ اے سبق ݙے ڳئن ساکوں۔ بھئی اسے واسطے انہاں دی شہادت دا ذرا ایہو ودھے تھیا تاں جتنی ڳالھ ہے۔ ہاں، کل اتھاں او ہے نا۔ جی ہاں، کل کروڑ لعلی حسین ہک ٻہوں وݙا احتجاج ہے۔ احتجاج ہے پیا، میں ویڈیو ݙٹھی پیا، میں آپ تاں ہمیں کو نا، ہاں۔ یار، افسوس ٻہوں لڳدے۔ سارے یار دوست، بھائی، بھیݨاں، جتنے وی ویڈیو ݙیہدے پئے وے، سارے دعا کریسو کہ اللہ انہاں کوں ہدایت ݙیوے تے ایران کوں فتح ݙیوے۔ انہاں دے مطلب باقی ممالک جیڑھے ہن ایران دا ساتھ ݙیوݨ دی انہاں کوں توفیق عطا فرماوے۔ پہلی ڳالھ تے ایران ہک تے ایٹمی طاقت کائنی۔ تے امریکہ کوں جیڑھے سب توں وݙا ویر ایہو ہے پیا بھئی اے ایٹمی طاقت نہ بݨ ونڄے۔ اگر او بݨ ڳیا تاں وت تے امریکہ دا کجھ نہیں رکھدے۔ حالے وی کسے کوں نہیں چھوڑی۔ اگر انہاں دٻے تے انہیں ٹھیک ٹھاک دٻے۔ ایویں ڳالھ ہے، انہاں مقابلہ کیتا۔ مقابلہ کیتا ہے۔ او ݙو ممالک انہیں کلھا تھی کے مقابلہ کریندا کھڑا ہے۔ لیکن اساں مسلمان ہیں، تیکوں پتہ تاں ہے۔ اے وت ݙر تاں ساݙے ذہن وچ ہوندا کائنی نا۔ پکی ڳالھ ہے۔ اوویں ہک مسلمان، ݙوجھا مولا علی دے منݨ والے۔ منݨ والے۔ غازی عباس دے مرید ہیں۔ مرید ہیں۔ تیکوں پتہ ہے مولا غازی دے ہوواں کا مرید کݙاہیں جنگ وچ پچھاں تاں نہیں ہٹ سڳدے۔ پچھاں نہیں ہٹدے۔ بہت ایہا ڳالھ ہے یار۔ ٹھیک ہے سنگت، ہݨ اڳاں وینے ہیں تے اڳلے جیڑھے کم ہن تساں او انجوائے کرو تے نال نال ہیں تہاݙے وت انشاءاللہ۔ ہݨ ساکوں رووݨ آ ڳئے، اکھیں دے وچ ہنجوں نکل آئن، تساں ݙیکھ ڳھدیاں ہوسن۔ میرے کوں ستا ݙیکھو، پوری ݙیہاڑ اے ستا نہیں۔ اتھاں اتوں پکھا چلدا کھڑے، ٹھڈی ہوا تے چس اچ پئے۔ شیرو، ایندا ناں کیڑھا ہے؟ ہیں؟ ایندا ناں کیڑھا ہے؟ ناں بھلا ڳیا میکوں یار استاد۔ یاد کرنا یار۔ نہیں پتہ استاد یار۔ ایندا ناں ہے پیا رانجھا۔ رانجھا۔ رانجھا سݙݨے کوں، ٹھیک ہے؟ ہاں۔ اسد بھائی، اس کو آپ نے رانجھا بلانا ہے اور پیار سے بلانا ہے۔ بعد گھروں نکلے ہیں، سدھا اپݨی دکان تے ہیں۔ اتھاں ساݙے ݙوہیں موٹر سائیکل سجے کھڑے ہن، چیک کرو ماشاءاللہ۔ اچھا، ہݨ تساں ݙسݨا ہے، ہک تاں ݙینہاں دا پئے کہ کیندی لک زیادہ سوہݨی آندی پئی ہے۔ ایندی ہالے نمبر پلیٹ کون لڳی، ایندی لڳی ہوئی ہے۔ ایندے اشارے وی تے ایندے اشارے لائٹاں آلموسٹ سیم ہن پئے، تھوڑا جیہا فرق ہے پیا ڈیزائننگ دے وچ۔ اچھا، ایندے سلنسر دے پچھوں اے ڈیزائن بݨا ہے، اوندا سلنسر بالکل کلیئر صاف ہے پیا۔ ایندا چین کور، اے جیڑھی ہے سلنسر پٹی اے جی ہے پئی، ایندی سلنسر پٹی اے جی ہے پئی۔ اوکوں تھوڑا سا بݨایا سکیری ٹائپ تے ایکوں وی تھوڑی جی لک ݙتی ہے، ایویں تھوڑی جی سکیری کوں لک ݙتی، صرف جیڑھا اے لڳا کھڑے نا ایندے نال لڳدے، باقی ایکوں ممی ڈیڈی بݨوائے۔ ایندے شاخاں اے جیہاں ہن پیاں، اوندے شاخاں بالکل سمپل بلیک تے اتے ریڈ نشان ہن پئے۔ اے ترے کلر دا کنٹراسٹ ہے پیا ایندے وچ۔ ایندا ڈھکݨ ݙیکھ گھنو۔ ایں موٹر سائیکل the front light میکوں بھاندی، جیڑھا ایندا ڈیزائن بݨا کھڑے نا، ٻہوں پیارا ہے پیا۔ تے ایندا ڈیزائن وی پیارا ہے، لیکن میکوں زیادہ او بھاندے کیونکہ او نواں ہے پیا۔ ایندے اشارے تے اے ایندے ٹینکی دا ڈھکݨ ہے، او اوندے ٹینکی دا ڈھکݨ ہے پیا۔ اے اتے یار سوٹ کھڑن، اے وچ چائی وینا درزی کولوں، کیونکہ عید جو آئی کھڑی ہے، ونڄ کے سویندے ہیں پئے۔ تساں جلدے بتاؤ، ساتھ بسم اللہ کٹھے لڳے جلدے، نہیں تاں اساں کلے کلے ویندے پئے۔ پیسے ݙیو چا ابو۔ بڑی مہربانی سئیں۔ اے اساں اپݨے درزی صاحب کولوں، درزی صاحب دی دکان بالکل کلمہ چوک دے اتے، پنجاب ٹیلرز دے ناں توں مشہور ہے پئی۔ پنجاب ٹیلر ایم اشفاق بھٹی۔ اندر ویندے ہیں، انہاں کوں ونڄ کے ملدے ہیں، ݙیکھاں ٻیٹھے وی ہن یا کونا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، ملک صاحب، ملک صاحب۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ طبیعت، صحت، خیر خیریت ہے؟ اڄ تاں اوکھا چمکا کھڑا۔ کݙݨ پہنچے وے؟ میں صبح۔ اڄ؟ ہاں۔ اچھا، اچھا۔ صبح آئے ہیں تے تیکوں نہ ملو تاں ہو ہی نہیں سکدا۔ نہیں، چنڳا کیتا۔ اڄ کاریگر ٻئے ہن یا میکوں ایویں لڳدا ہے؟ اچھا۔ تے پہلے والے کنتے ڳئے؟ پہلے والے اپݨے دکاناں بݨائی پئے۔ بھل ڳئے سارے؟ انہاں چھٹی ݙتی ہے تے اپݨے دکاناں بݨائی پئے۔ اچھا۔ ماشاءاللہ، انہاں دے کم چنڳا کم لڳا پیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ باقی خیر خیریت ہے؟ اللہ دا شکر ہے، بہترین۔ کم کاروبار۔ ٻہوں پہلے تے سارے سوٹ ہی ویسے۔ اچھا۔ کھولو۔ ݙو اے ہن تے ہک میں ٻیا حال ݙیوݨا ہے۔ او بے شک توں عید توں بعد رہے یا تری عید توں بعد رہے، مسئلہ کونی۔ ایں سوٹ کوں تاں ایویں سیوݨا نا اتلے کوں۔ اچھا۔ جیویں دا حق ہوندا سویچݨ دا۔ ٹھیک ہے۔ اے کوئی سیوݨا ہے۔ سارے ہکو کلر کیتے، اوندا ہی تھوڑا فرق ہے۔ ہاں، اے میں لاہوروں گھن آیا میں۔ ٹھیک ہے۔ تے گھن ابو واسطے آیا ہاں کہ میݙے ایہو جے پہلے ہے پئے، توں آپ سوا چا۔ چلو، اللہ تے خیر۔ ابو ہݨ دے سوٹ وغیرہ سیتے کھڑے ہن کوئی؟ نہ، انہاں دے بݨاوݨے۔ 24 تاریخ دا تاں میرے ہن پچھا ہئی۔ 24 تاریخ دا، پر وچ لوڈ شیڈنگ ٻہوں رہ ڳئی ہے ساݙے کولوں۔ اچھا۔ لوڈ شیڈنگ دی وجہ توں کم ڈھیر سارا پھسا پیا ہے۔ تے انشاءاللہ پرسوں تک سوٹ دے۔ چلو۔ تے رش مش ہے صحیح؟ رش تاں اللہ دا شکر ہے، رش چنڳا لڳا پیا ہے۔ اچھا۔ ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لیکن میکوں لڳدا ہے ہݨ بکنگ تاں بند کیتی کھڑا۔ بکنگ بند کیتی پئے، تاں صرف آکھا ہئی تیرے سوٹ رکھی پئے۔ اچھا۔ جھا رکھی پئے تیرے۔ کال آندی پئی تیری۔ روڈ دا افطاری ٹائم دا سین۔ میں اتھوں اپݨا اسبغول تے گھنݨا آئی کش ہوندا ہے چاٹ مسالہ، او چاٹ مسالہ گھنݨا ہے اپݨا۔ پنساری دی دکان ہے پئی۔ اگر ایہدے پئے جتھاں اے سارے ٻال میچ کھیݙدے کھڑے ہن، ایہا جگہ ہوندی ہے جتھاں اے ہݨ وکٹاں لڳیاں پئین، لڳیاں پئین۔ تے انوں یا اے والا پلر ہوندا، اتھاں بݨا ہویا ہے۔ ہݨ اتھاں جتھاں گیٹ لڳا کھڑے نا، اڳے اتھاں ٻہوں وݙا گیٹ لڳا ہویا، ٹریکٹر ٹرالی ٹپ ویندی ہے۔ تے اوندا ہک پلر ہے، مُن بݨا ہویا ہے پیا۔ او اتھاں لڳا ہویا ہوندا ہے تے او ساݙی نا وکٹ ہوندی ہے، مطلب اوندے تے بال لڳیا تاں بندہ آؤٹ تھی ویندا ہے۔ تے اس جگہ تے اساں جتنے میچ کھیݙے نا، جتنا تقریباً، ہک منٹ ہے، آرام کر کھڑ۔ تقریباً اس جگہ تے اساں نا 14 توں 15 سال میچ کھیݙدے رہے، 14 توں 15 سال۔ تیکوں ہک واری آکھنا چپ کر کھڑ۔ ایہا جگہ آئی پئی، مطلب اڄ اے بڑے عرصے بعد کھیݙدے پئے، انہاں کھیݙدا ݙیکھ کے نا میکوں یاد آ ڳئے۔ بھئی اس جگہ تے اساں وی میچ کھیݙدے ہاسے۔ میں کہ تہاکوں وی ݙساں چا۔ ساݙی انہاں دے گھر تے او سامݨے والے دے گھر جتھاں اے علم لڳا کھڑے، اے والا۔ اگر انہاں دے گھر ساݙی بال لڳی ونڄے ہا نا، ساکوں بال واپس کونی ݙیندے۔ آہدے بس چھوڑو یار، ویڈیو ݙیکھ کے ڳالھ شغل دی ہے، میں شغل واسطے آہدا پیاں۔ تے ساݙے گھر وی بال اگر کہیں دی آوے ہا نا، تے اساں وی کونی ݙیندے، لیکن انہاں دے گھر ونڄے تاں اتھوں تاں اوکے واپس نہیں آندی، نہیں ملدی۔ کزان، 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 السلام علیکم۔ لاہور فتح کر آئے ہو؟ ول ہیں ݙیکھ، دھرتی دے ول ہیں۔ سݨا۔ الحمدللہ۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ پڑھ گھدی وے نماز؟ نماز پڑھݨا ہے بس، تیݙے انتظار ہی۔ نماز پڑھ کے تک پتہ کزن تے میں جدوں واک نہ کروں نا، ساکوں چس نہیں آندی۔ ہݨ اساں واک کریندے ودے ہیں، بلکہ ایاں ہے۔ میکوں پتہ ہے اتھائیں بیٹھا ہوسی، نماز پڑھ ڳیا، میسج ہے کتھاں ہے؟ میں کہا میں نماز پڑھدا پیا، توں اتھائیں ٻہہ، تے میں آیا۔ ولا اساں کزن کوں آ ڳئے ہیں، ملے ہیں، واک شاک کرینے۔ ولا جیڑھی روٹین اساں نال شیئر کر چھوڑیسوں۔ رات the time تھیندا پیا تقریباً 8 دا، تے میݙے رانجھے کوں نیندر نہیں آندی پئی۔ اے شودا تھوڑا جیہا نا مونجھا تھیا ودے، میکوں لڳدا ایویں ہے۔ تے میں کہ ٻاہر ونڄ کے پھراواں تے تھوڑا جیہا نا ریلیکس تھی ویسی۔ پہلے شیرو دی دکان تے نا میں کوں تقریباً 2، 3 گھنٹے ٻلہا ڳیاں۔ اے اتھاں خوش ودا رہے۔ گھر تھوڑا جیہا نا اے پتہ نہیں پزل پوندے جو وی ہے۔ تے آرام کر کے ٻیٹھے رہندے۔ میں کہ ٻاہوے نہیں، کیونکہ اے ٻاہندے نہیں، ایکوں آرام نہیں آندا۔ میں کہ چلو لحظہ ٻاہر سے ٹرا پھر آؤں۔ او شیرو ٻیٹھا ہے۔ او یہ دیکھو۔ اور سݨاؤ۔ تساں وݙے وݙے چیلنج ݙٹھے ہوسن، وݙیاں وݙیاں گیماں ݙٹھیاں ہوسن۔ جیڑھی گیم اڄ تہاکوں میں ݙکھیندا پیا نا، تہاݙی عقل حیران تھی ویسی۔ اے ہݨ ݙیکھو، اے ڳلی ہے پئی، ہک ڳلی اے ویندی پئی، ہک اے ویندی پئی ہے، ہک اے ویندی پئی ہے۔ تے اتھاں میݙے سارے یار ٻیٹھن لوڈو کھیݙدے۔ اے کیڑھی مجبوری ہے پئی جیڑھی انہاں کوں سڑک تے گھنی ہے لوڈو کھیݙݨ واسطے؟ کل انہاں چار بندہ لوڈو کھیݙی ہے، جیڑھے اے ادھ آلے ݙو ٻیٹھے نا، اے ڳئے ہن جیت، تے جیڑھے اے ݙو ٻیٹھے ہن، اے ڳئے ہن ہر۔ تے لڳے پئے ہن شوارمے، شوارمے۔ اڄ انہاں شوارمے تاں کھواوݨے ہن، ولا انہاں آکھے یار شوارمے کھاوݨ ویندے پئے ہیں، تے چاہ وی پی کے آؤں۔ چاہ انہاں آکھے ٹھیک ہے تساں پلاؤ یا تساں پلاؤ، انہاں آکھے اساں نہ پلینے ہیں، انہاں آکھے نہ اساں پلینے ہیں، انہاں آکھے اپݨے اپݨے پیساں دی پیو، انہاں آکھے اساں اپݨے اپݨے پیساں دی نہ پیندے۔ جیڑھا گیم ہرسی، بھئی لوڈو the game چلینے، جیڑھا گیم ہرسی، او چاہ چا پلیسی۔ ولا جتھاں کل گیم کھیݙی ہے، انہاں دے گھر مہمان آئے ہوئے ہن، ساݙے گھر وی مہمان آئے ہوئے ہن، پر انہاں دے گھر تھوڑے جیہے دور تھی ویندے سمی دا، اتھاں اساں ونڄ نہ سڳدے۔ تے انہاں آکھے گیم تاں لاوݨی لاوݨی ہے۔ ولا اتھاں سڑک تے لوڈو کڈھ کے ٻہہ ڳئے ہن تے گیم لڳی پئی، تساں گیم انجوائے کرو۔ کون نکل آئے؟ چل ہاں، کھیݙ چھیڑا۔ شیرو نکل آئے؟ اچھا، ٹھیک ہے۔ بھائی جان، جیڑھے کل ہرے نا، اڄ ولا اوہے ہر ڳئے نا، ولا انہاں تے چاہ پئے ڳئی ہے۔ بس، بس، بس۔ ہاں شیرو، کیا خوشی ہے تیری؟ استاد، میں ٻہوں خوش ہاں۔ ہاں۔ اساں کل شوارمے چ ڳئے، اڄ چاہ چ ڳئے، سمی تو میں، ٹھیک ہے نا؟ سینہ جو ایویں نہیں گائے ہو۔ ماتم کریندا آئی۔ سینہ ماتم۔ اوئے ہوئے ہوئے۔ چل با استاد، کک مارو ہݨ ببیا، لیٹ نہ کرو۔ لو، موٹر سائیکل آ ڳئے۔ موٹر سائیکل تیار ہن پئے۔ آ بھائی لیندے وے، کینسل کریندے وے۔ نہیں، ہݨ بھائی کل ہے صبح، ہݨ لیٹ تھی ویسی۔ بندے ہی ہوسن کل وی۔ ہاں۔ کدوں توں تے میں۔ نیوٹرل ہے۔ تیکوں تاں میں کل آفر ݙتی ہے بھی استاد توں میں نہ خالی صرف چاہ پیوݨ والی وے۔ نہ، اساں بھائی شوارمے کھاسوں ونڄ کے۔ چاہ ہی پیسوں۔ کل شام جیت ڳئے اساں، اڄ چاہ جیت ڳئے۔ چاہ جیتے ہیں۔ زیب کولوں۔ گیم لئی۔ چھینا، کوئی مسئلہ نہیں، اللہ دے مرضی تے کم ہے۔ ٹینشن نہیں گھننی۔ اچھا، ہݨ ساکوں اے ݙس، تیرے کول پیسے ہن؟ او ہݨ گانے دا مسئلہ، گانے ذمہ واری چاہیے۔ بھیا نساں۔ ہاں، ݙیساں او تیکوں۔ انہاں دا مسئلہ ہے، ساݙا نہیں۔ چاہیے شوامرے ہی نا۔ شوامرے۔ چل اے، ہے فری والا۔ چڑھیندا ݙیکھو انہاں کوں تساں۔ یار، اے بندے کتنے تھیندے پئے ہیں؟ ست تھیندے پئے ہیں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ وقاص ݙلسیں توں؟ کون ہے؟ ولا چھی ہیں پئے۔ چھی اسد ہے۔ اسد ہی ہے نا۔ ست بندے، موٹر سائیکل ہک کڈھو۔ موٹر سائیکل ہک ٻیا کرݨا پوسی وت۔ ٹائم پر 10 تھی۔ تیکوں سویل دا آکھیا ساں کزن۔ 10 تھی ڳئے۔ لمبی تھی۔ ݙیکھ نا۔ استاد ہکو سپائسی کریں، ٻیا بھائی نارمل کریں۔ استاد تین سپائسی کر ݙے، تین نارمل کر ݙے۔ سپائسی تے نارمل۔ ٹھیک ہے۔ توں نارمل کھاسیں۔ ہاں، فری والے جیڑھے ہن، او نارمل کھا ڳئے، جنہاں پیسے ݙیوݨے ہن، او سپائسی کھا ڳئے۔ توں کیا کھاسیں؟ میں نارمل سپائسی کھاساں۔ Normal spicy. بیٹا۔ میں تو او کھا اڄ۔ او کی بلا ہوندی ہے؟ او۔ بھئی لڳ کے پورا پھٹا سا مل کیتے۔ بندے سے ست سے، لیکن ہک بندہ ساݙا۔ میں تاں گاما، توں سم روڈ روڈ لڳی تے۔ جی، جی۔ ہیں، اتھاں روڈی دا پتہ ہے کتنے پیسے لڳدے نے؟ گھٹو گھٹ 10,000 روپیہ۔ جان جھلیندی۔ آن لائن مرے۔ او میں پتہ کمیندا پئے۔ لا گھندے، کوئی مسئلہ نہیں، توں پیر جھل۔ سینا دے، ہے نا بھائی؟ سینا دی ہاف چا، میں کہندی بھائی 80 والی چا، فل فل۔ ہاف والی ڳالھ کون نہیں۔ اڄ جیویں توں آکھسیں، اونویں چل۔ اگر شیرو ہار ویندا، تساں اوندے کول ادھی ادھی چاہ پیوو۔ واہ، واہ، واہ۔ ساری ڳالھ میں پیندی ہاف ہاف ہے۔ نہ، اڄ فل پیسوں اساں۔ کیوں استاد؟ پہلے متر ہو، بلا کو چاہ، ہݨ بلا پوری پوری۔ پوری پیویں چاہ۔ پوری پی، سارے پوری ہی کہنا۔ میں بس میں چاند رات ہے نا۔ عید ہے میرے سے، عید ہے۔ سمجھ میں ݙٹھا، میں او تو میں ویڈیو۔ نہیں، بس۔ ہاں، صحیح۔ اساں جتھاں بیٹھے ہیں۔ نہ، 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 اٹھ، میں اٹھدا ہی نہ۔ لا، لا، لا۔ چپ کر بھائی، فرید آیا بیٹھے۔ ہاں۔ مرے۔ نہیں استاد، موٹر سائیکل چاہ ہے۔ سائیکل والا پٹرول پوایا سی۔ پوایا تے پٹرول۔ استاد، تساں کروٹ the quality check کرو، اتھوں دے تساں ٹشو ݙیکھو۔ تساں لاہور دے وچ وی ٹشو یوز کریندے وے، لیکن انہاں ٹشواں تے وی مک ویندی، کپڑے دے ٹشو ہن بݨے ہوئے۔ اتلے ترائے جیڑھے ہن پئے۔ یار، اساں تاں ایز اے ٹشو یوز کرنے نا۔ جیڑھے اتلے ہن، او نارمل ہن، جیڑھے تلویں ہن، او سپائسی ہن پئے۔ کھاندے ودے استاد، بسم اللہ، کٹھے کھا گھندے، نہیں تاں کلے کلے کھاندے پئے، ہݨ سارے منہ چ پاݨی ہے، کھا کے ولا تہاکوں ملدے ہیں۔ آؤ، چکھا دیا با۔ اچھا، اے وی روزدار بندے دا وچ او تھیندا۔ ہاں، ہاں، پاݨی آندا ٻیٹھے منہ چوں۔